السلام علیکم ویورز، میں محمد کلیم تے تساں تکی رہے یوٹیوب چینل اپنا کشمیر۔ ویورز، اس چینل نا ناں پہلے اے جے کے میرپور ڈڈیال سا، پر اساں اس نا ناں چینج کری تے اپنا کشمیر رکھی رہیا۔ ویورز، میں امید کرنا کہ تساں ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نی حفظ و امان ہوسو۔ ویورز، اج عید نا دوسرا دن ہے تے میں امید کرنا کہ تساں اپنے رشتہ داراں تے دوستاں نال عید نی خوشی منائی رہے ہوسو۔ اساں وی عید سیلیبریٹ کری رہے ہاں تے اج اساں ویو پوائنٹ پر آئے ہوئے، ڈڈیال ویو پوائنٹ پر۔ تے اساں آخیا چلو تساں دوستاں کی وی ڈڈیال ویو پوائنٹ پر ڈڈیال نے نظارے کرائی رہے ہاں۔ تساں تکی سکنے کہ اتھوں، اس ویو پوائنٹ پر ماشاءاللہ بہت ہی ڈڈیال نے زبردست نظارے۔ تے اس سائیڈ تساں تکی سکنے ہو کہ ڈڈیال سٹیڈیم موجود آ۔ ایدے علاوہ اساں اس سائیڈ چلنے آں تے اتھوں تساں مزید خوبصورتی دسنے آں۔ ویورز، اساں ویو پوائنٹ پر فرسٹ ٹائم آئے تے ماشاءاللہ بہت ہی خوبصورت منظر آ۔ تساں تکی سکنے ہو کہ پورا ڈڈیال نظر آئی رہیا تے اس سائیڈ اساں کی ڈیم وی نظر آئی رہیا، پر دھند نی وجہ سے صحیح کلیئر نہیں نظر آئی رہیا، پر پورا اساں کی ڈڈیال نظر آئی رہیا۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت منظر آ۔ اس ویو پوائنٹ پر بہت ہی زبردست ویو آ۔ ہن اگے تساں ویڈیو پوری تکیا ہے۔ دوستو، یہ منظر، یہ کوہسار، یہ جھرنے، یہ آبشار، یہ جنت نہیں تو اور کیا ہے؟ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ اس میں ہیں جنگل گھنے اور ساتھ ہیں دریا رواں۔ حسن میں اس کے مقابل ملک ہے کوئی کہاں۔ ہر کسی کو کھینچ لے یہ حسن میں تاثیر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ اس میں ہیں جنگل گھنے اور ساتھ ہیں دریا رواں۔ حسن میں اس کے مقابل ملک ہے کوئی کہاں۔ ہر کسی کو کھینچ لے یہ حسن میں تاثیر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ ویورز، اساں اس جگہ سی تساں ڈڈیال نا پورا ویو دسیا۔ میں امید کرنا کہ ویڈیو تساں اچھی لگی ہوسی۔ اگر تساں ویڈیو اچھی لگی تے ویڈیو لائک کری تے چینل سبسکرائب کری تے ویڈیو سارے دوستاں شیئر کری رہے۔ ہاں، کمنٹ کری تے اساں بیا کہ ویڈیو کیسی بنتی۔